دوستای عزیز، اینی کس هم قسمی که او طرف را تشریح داده کاکای، هم مثل همزو وریه. جای مال و گاو و اسب چیزایش. او شمو برنن که بالغار. اگه طبیعت شم قد از من. شمو سعی کن برین، در ما کار نگرین، ما ماییم. رای خانه رو بلدین؟ که بلدین سعی برین دیگه. جای دیدنیه. بیا. ما خو یار ایله ننم دیگه، تا که یا مار ایله نکده. دوستای عزیز، بدرقه اینجی آقا. دوستای عزیز، اینجی میمانخانه از مو ونیسه بود زمانهای قدیم. خبر نداریم. بیا، اینی جالبه، اینی. کاکا. ها، جان. یه چطور غال ازی تر کنده یا گلون ازی کدام بود دیگه؟ اینالی بیا، نه، ای دقیقا جای مال بوده، شترغار این میغاره. اونمو گوا اونمو اینجی بوده، حالی که یا ریخته. اینمی جای اوخور بوده. او طرف اونمو جای اوخور بوده، علف میندخته ده. اره، خو، یه مثلا اینن اینیا. اره، شاید شتور خیلی چیزم بودش. نه، اینی قدر که چی ششته بیچاره، اینی کوتر آورده، دیده؟ اینجا غار کوتر. اره، اینیا جای کلگی جای چیز بوده. این جای گاو بوده دوستای عزیز. آفرین بچه ره. کاش که درس بخوانی خبرنگار شنی. اگه مردم بیله شموره. دوستا، یعنی جای اوخور بوده دیگه، یعنی اوخورش بوده. خوب یعنی معلوم مشته ده، معلوم مشم یالم دیگه. یعنی جی مالای خو، مثلا شترا که کاکا به دیشم تشریح کرد میشته ده و یعنی جی آلاف شه موگده. نه، یعنی دیده کوترا که ششته ده، یعنی قدر چیز که اینجا کوترا میشه. کاکا، اینجی گفتی شترغار؟ شترغار این میسته. شترغار. خب، یعنی امیر گیل کده؟ نه، یک چوقه یا در مرور زمان ریخته، چون قبلا این کل این میت سیاه بوده. یه که در مرور زمان بادخورک در بنام در چیز از نگاه همی ساده تحت اللفظی از مردم رو بادخوره میگی. بادخوره اونو چیزی که گیل سوست چنه. اره، این باد، اره، ریخته. دوستا دیگه، یعنی دور سقفایش ریخته، او دور دیگه 16 دروازه شی بسیار به میت سیاه دیگه. بیا بر جان کاکای. کاکا، مقصد خیلی او مردم خیلی مردمی زحمتکش بودن، هر چیز رقم کنده میاره، هر جگه کلینگاش هم. مردم زحمتکش بوده دیگه. او مجبورم بوده، ایره دم قرار تاریخ دقیقا زندانیا کنده. اره، گوه مردم امال مت شده، یک قوم اسیر دیگه قوم میشه. او نه کاکا، امیر که تو مگه امیر چی بسته مگه ده، اون راست بوده ده. تو بیاره دختر کی؟ اینه دوستا، مو رقم که کاکا هم گفت، مو رقم اینه. امی مالا و گوا و شتر را که همینجا بسته موکده، اسپای خو را ایته. یکیش از این ریشمه تیر موکده، بسته موکده. اینا مثلا به اینجا تا او طرف همه شما رقم بوده. این مهمانخانه اصلی خود گنج بوده. آره دیگه یا. دوستای عزیز، ما اینجا در مهمانخانه رسیدیم. آفرین. اینجی خیلی کوچه جای بوده که آفرین. مردمش که میششته ده اینجی، جای کلان بوده که دعا موکده بوده. کل مردم در یک مهمانخانه میششته. اره، مراسم خو تیر موکده بوده. آفرین. جلسه اضطراری همینجی میگفت. تو باشی دختر ده کجا گفته؟ بچه مقدر شمشه. دوستای عزیز، اینی میگه غارار ده شمو نشو دادی، کاکایم تشریح کرد دیگه. اینی ایشی که بارندگی نه بارش مونه، اینا خاکریز میشه، مرزه مرزه این رقم سولاخ سولاخ شده. مثلا مثل که یگان زمین می که سیل مونه، امو رقم غار میشه، ای هم امو رقم شده دیگه. دیگه دوستای عزیز، بقیه جایار نشو داد. اینا دیگه خیلی غار اصلی این می طرفا بود دیگه. اینی ایشه مثل ده او زمانا که آب استاد بوده، ده ماهی یا چیزای حیوانات، حیوان میگه چی میگه، داخل آو دیگه اینا رو غارغار کده، خراب کده دیگه. این رقم قصه دوستا. بیا، اینی جای عبادتگاه بوده. افسوس از این غار چپه شده. ها، یخ استه. بیا، هم دوربین رو بیر علی. اینیار دیگه یک دفعه مو چیز ره، اینیار مو فرق شی گرفته نمی‌تونی که آیا عبادتگاه بوده، او مردم هر دینی زردشتی بوده که ده هر چیز عبادت می‌کده، یا جای زندانیا بوده، هر خیل بوده. این منطقه را چون ما بچه ازی منطقه به نام بالغار میگنی. ایسا بالغار. اره، به نام بالغار یاد منه که اینی جایا اینا لید مرور زمان یا چپه شده، گاه پوشنده بوده ده، یک دروازه هم زینج بوده ده. البته یعنی می رقم علایی می تاق تاق در ای دور هم بوده ده. اره، استه که مثلا آدم پیدا شه نی خاگار بال کنه، معلوم میشه اینجا هم کندن کندن. دوستای عزیز، میگه که اونی چی که اونو کار کردن، اونی پادشاه میشیشته ده اون زمان دیگه. اونو جای چیزی هم هست، کشیده. خلاصه جای پادشاه بوده، اینجا بوده، وزیرایش میشیشته ده. خانه شم ده کجایه؟ خانه از ما سنگ ماشه. ده کدام جای سنگ ماشه؟ در طرف پل برات. سر پوشنده بوده دیگه، خلاصه. آپ لگتی ہے پاکستانی ہے تو؟ لهجه پاکستانی صحبت نی. پیش از یک چپه شنه دوستا دیگه، باید اینجا روش که اینجا کل آثار تاریخیه دیگه، زمان‌های قدیم که مونده. دوستا، یک چیز یاد شم نره، دوری انسان که توخ نه، تیل میل شم مصرف میشه. همین که مو ده ویدیو نشون میدی، فقط لایک سابسکرایب کی تا نمیشم. اینه باینو بچه. اینا اونویش بالاغار، نه بالاغار. نه نه، اینی رقم جایا بوده، اینا جای خاو ماوش بوده دیگه، میمان مونده. و چه رقم؟ نه، عصر آهن بوده، عصر فلز بوده آقای. عصر. دوستا، اینو که سعی که این رقم غار ده بله سرش نبوده، بارندگی ده بازی کوپ شده. کوپ شده سر شو مورا. برد که برد. دروازه هایش تو پیش پیش گرفته تا ایلو. سیل کو که هگون شم خطا نشن. باین برداد بچه. اینی هم کم چقای چقای غار که بوده ده، یه کوربک ده کلان شده غارش. اینی هم بخصوص زیاد کوربک ده. چای؟ کاکا، اینجا الان مازار بوده ده؟ نه، نه. چطور گوره موره اینجا؟ پورتک ده دیگه مردم. دوستا، اینی هم کسته. اره زی. مثلا کدام بچه وزیر، پادشاه، مو چیزا که میشیشته ده، می اتاقایش بوده. گنبزین بوده ده. از بان کوربک ده. کوربک. دوستای عزیز، سعی کن. امو بچه ر سعی کن جگه خو نیلین. دوستا، اینی که بوده ده، ده ای وصل بوده، این سرش کور بوده، اینا کوټ شده، کوربک ده. اینه چوبای گوره مردم از ما. مینا، اینجا چقدر خوب شکنده، نه؟ یعنی منزل اول چی؟ نه، این منزل اول چی از تو، منزل دومش از ما این دفعه. ده دوم تو می نقشه ده بیخ از ما مو. آجان. اینی هاش تعجب سیاه نیست مینا، نه؟ چی میله؟ از اینجا خاشه میله، نه؟ ولی از اون نان رو می‌زنه. باین برد کی؟ دختر. دوستای عزیز، اینیم کسته غاره، خدا خبری گلخون چی بوده، مهمانخانه‌ش بوده. از قرار که زیاد کلانه، در نظر مهمانخانه‌ش بوده. مطرح بوده یا جای گاو مال قدر چی بوده. خیر، یا چیکه تک بخوره، یا چیکه بیروش، نه؟ ای، یعنی سچکم ده مواظبت ندیم زیاد. خدای. جور. دیگه خلاص شد غارا دیگه. خب، برد که برد، خداحافظی کنی قد مردم ما. برادرا، کسایی که ویدیو رو توغ منه، به اصطلاح آزرگی بگیم یا سیل منه، اره دیگه، اینمی غارا تمام شد. جایی که مثلا مو یاد داشتی قد شمو گفتی که اینی فلانی جای اینجا اشتر بستن، اینجا آس بستن، اینجا خودنج میشه. دیگه هر کس که مور سیل نه بلدش دیگه خدا حافظ، see you خیلی دیر. آفرین کاکا، خوب انگلیسی بلدی. See you tomorrow. See، نه، tomorrow نه. خب. See you tomorrow afternoon. انگلیسی گفت. خب دوستای عزیز، دیگه قسمی کاکا جان تشریح داد، ما تشکری مونم. دیگه دوستای عزیز، اولوی تور هم سعی کدیم که غارای و خیلی از سرسبزی و غارهایش همه چیزی را در شما نشان دادیم. دیگه یاد شمو نره لایک، سبسکرایب، از خاطر که مو دل در شما سوختن دی که تیل موتر مصرف نکنین. شما اما دی اینجا در شما نشان دین. دیگه خوب دقت ویدیو نز مر سعی کین، لایک و سبسکرایب از یاد شمو نره. خدا یار و نگهدار تا ویدیوهای بعدی. خب بیننده های عزیز، دوستای نهایت گرانقدر، دیگه اول تشکری کنی از کاکا. کاکا بسیار خوب خوب تشریح داد، چون مو کم داد فقط بلده سیل کدو دیگه. کاکا بلدهشم تشریح کرد که اینجی مثلا در ویدیو گفته دیگه که اینجی جای چیز بوده، اینجی جای چیز بوده. او نو کورم بلدهشم اول دفعه تشریح داد. امور کوی چیز گفتی؟ اوزمیره؟ او کوی صمد کویه که امو مردکه که بچه‌ش کی ره، رستم ره د جنگ ذکر ای کد، وصیت هم کده بود که مرو تو ز رای قلات و جرم، مزن تو به پای صمدکو قدم. که نور گفته بلدش که د پای صمدکو نرو که اونجا فیروده، فیرود از بچای از مویه. قلات و جرم، قلات کمی قلات، جرم نی مقوره دیگه ده حسابی اگر کسای شاهنامه خوانده. اره، مرو تو ز رای قلات و جرم، مزن بای. خب دوستای عزیز، دیگه امیدواریم که از ویدیو خوش شمم داشه. ما که بخی دل میشنم شه، مینا میگه ما همینجی میشیم دیگه. اون مهمان خانه و بالخانه، اره، مهمان خانه و بالخانه بلده خو ادیم جور کدی. دیگه بازم خیر یال موری، خدا حافظ شیم، وقت شیم خوش، خدا نگهدار. خب دوستای عزیز، امید که از این ویدیو خوشتان آمد. اگر از این ویدیو خوشتان آمده، حتما لایک و سابسکرایب از یادتان نره و حتما لایک، سابسکرایب و زنگوله را از یادتان نره که فشار بدین.